دعا شعا منگدن، جے ٹائم بارش نہ لاوے، وت دعا جو منگدن، ولا اس توں بعد اللہ کرے بارش لہہ پوندی رہندی ہے۔ تے اڄ وت جمعے دی ݙیہاڑ ہے۔ ہݨ کل دی ساݙے کول بارش لتھی ودی ہے، کݨ مݨ ٻہوں ٹائٹ نمونے بارش ہے۔ پہلے بارش کونی ہوندی تے فصل جیڑھے ہن او مرجھائے پئے ہن تے لوک بیمار ہن تے ٻہوں تکلیفاں تے بیماریاں تے مصیبتاں دے۔ او شکر ہے بارش دے واسطے دعا شعا منگی سے، کلہوکی بارش شروع ہے ساݙے کول۔ تے موسم ایویں ٹھڈا بݨا ڳیا، ایویں سمجھو پیا اساں دی مری بݨائی ودے ہیں۔ اڄ وت دربار شریف تے ویندے پئے ہیں تے اتھائیں جیڑھے نیاز شیاز ہے تے او انشاءاللہ ساری ویڈیو تہاکوں ݙکھینے ہیں۔ تے موسم ہݨ ساݙے کول ٻہوں چس بݨ ڳیا، مری دا موسم بݨ ڳیا۔ کیشی؟ ہیں؟ ہاں، تے موسم ٻہوں چس دا ہے تے میں کہ اڄ دی ہک ویڈیو وت بݨا چھوڑوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد فرحان، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل فرحان ڈیروی۔ ہاں، دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ چنڳے ودے وے؟ ٹھیک ٹھاک؟ صحت طبیعت کیویں ہے؟ سب خیر خیریت ہے؟ امید ہے تساں سارے خیریت نال ہوسو۔ جناب، اڄ دا ساݙا ٻہوں کمال موسم ہے، بارش لتھی ہے تے پہلے تے گرمیاں شرمیاں آ ڳئے، موسم ٻہوں خراب ہے تے مچھر وی نکا نکا آ ڳیا ہے تے ہݨ جیڑھا ہے موسم ولا ٹائٹ تھی ڳئے۔ اے ݙیکھو موسم کوں تساں، کیویں زبردست چکوال دا موسم بݨا کھڑے۔ تے جناب، پچھلے جمعے اساں ہک ویڈیو بݨائی ہے، بارش دے واسطے دعا منگݨ ڳئے ودے سے دربار تے۔ تہاکوں ݙسا سے بھی دربار تے دعا شعا منگدن، جے ٹائم بارش نہ لاوے، وت دعا جو منگدن، ولا اس توں بعد اللہ کرے بارش لہہ پوندی رہندی ہے۔ تے اڄ وت جمعے دی ݙیہاڑ ہے۔ ہݨ کل دی ساݙے کول بارش لتھی ودی ہے، کݨ مݨ ٻہوں ٹائٹ نمونے بارش ہے۔ پہلے بارش کونی ہوندی تے فصل جیڑھے ہن او مرجھائے پئے ہن تے لوک بیمار ہن تے ٻہوں تکلیفاں تے بیماریاں تے مصیبتاں دے۔ او شکر ہے بارش دے واسطے دعا شعا منگی سے، کلہوکی بارش شروع ہے ساݙے کول۔ تے موسم ایویں ٹھڈا بݨا ڳیا، ایویں سمجھو پیا اساں دی مری بݨائی ودے ہیں۔ اڄ وت دربار شریف تے ویندے پئے ہیں تے اتھائیں جیڑھے نیاز شیاز ہے تے او انشاءاللہ ساری ویڈیو تہاکوں ݙکھینے ہیں۔ تے موسم ہݨ ساݙے کول ٻہوں چس بݨ ڳیا، مری دا موسم بݨ ڳیا۔ کیشی؟ ہیں؟ ہاں، تے موسم ٻہوں چس دا ہے تے میں کہ اڄ دی ہک ویڈیو وت بݨا چھوڑوں۔ ہݨ میں بݨا۔ توں تے کھا نہ، پھر تیری نال پاسی۔ میں بݨ ڳئی ہے۔ نہیں، نہیں، توں کون بݨ ڳئے۔ ہݨ گلی پہ ٻہوں سارے کھادی کھڑے، تباہی کیتی کھڑے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ جڑکی توں تے۔ کھانے۔ سمیع اللہ دی بیوی چاہے بے، سمیع اللہ بھی تباہی کڈھیندا پئے۔ آ جاؤ ادھر۔ پورا گھر آیا وے محمد علی ہن دا۔ سمیع اللہ ماشاءاللہ پلیٹ صاف کر چھوڑی ہے۔ آ جاؤ سمیع، چلیں۔ کھا لیا حلوہ؟ آؤ، انکل کو دو پلیٹ۔ اور؟ گلو؟ اور کھانا ہے؟ ہیں؟ بس؟ چلو ٹھیک ہے، آ جاؤ۔ ہاں، حلوہ پکا پیا۔ کڑھا تاں نظر ہی نہیں آندا پیا وچوں۔ اے لے بھائی، کدھر ڳیا؟ ہاں؟ پلیٹ ہے، چلو، کھویا بھی بس نو۔ یار، ایک بار پیچھے کھولو یار۔ صحیح۔ بس۔